وپاری، دل تیکوں ہٹکیا ہم، اینجھے اوکھے ونڄ وپار نہ کر۔ ہٹ ضد توں نفع کہیں چا تے، سکھ سیت دی نعمت گار نہ کر۔ کہیں کولوں، کہیں کول امید وفا نہ رکھ، خود آپ کوں آپ خوار نہ کر۔ ککھ وانگے قاصر رل ویسیں، من آکھیا کہیں ٻیا پیار نہ کر۔ میکوں روندا یار کھڑائی ویندے، میݙا ڈھولا جھوک لݙائی ویندے۔ میکوں روندا یار کھڑائی ویندے، میݙا ڈھولا جھوک لݙائی ویندے، میݙا ڈھولا جھوک لݙائی ویندے۔ تھی پگھرو پاݨی ترکدی آں، ودی پیرو راݨی ترکدی آں۔ تھی پگھرو پاݨی ترکدی آں، ودی پیرو راݨی ترکدی آں۔ کیوں میکوں یار، کیوں میکوں یار بھلائی ویندے، میݙا ڈھولا جھوک لݙائی ویندے۔ کیوں میکوں یار بھلائی ویندے، میݙا ڈھولا جھوک لݙائی ویندے، میݙا ڈھولا جھوک لݙائی ویندے۔ ودی ہکلاں اوکوں ݙیندی آں، میں تے سیڑھیاں ٻݙ ٻݙ ویندی آں۔ ودی ہکلاں اوکوں ݙیندی آں، میں تے سیڑھیاں ٻݙ ٻݙ ویندی آں۔ سب مال وی نال، سب مال وی نال رلائی ویندے، میݙا ڈھولا جھوک لݙائی ویندے۔ سب مال وی نال، سب مال وی نال رلائی ویندے، میݙا ڈھولا جھوک لݙائی ویندے، میݙا ڈھولا جھوک لݙائی ویندے۔ بن سائیں دے کیویں رہساں میں، کیویں جڳ دے نیڑے ساساں میں۔ بن سائیں دے کیویں رہساں میں، کیویں جڳ دے نیڑے ساساں میں۔ میݙے حال تے لوک، میݙے حال تے لوک کھلائی ویندے، میݙا ڈھولا جھوک لݙائی ویندے، میݙا ڈھولا جھوک لݙائی ویندے۔ اے special programme digital mobile centre اڈا کریم والا حاجی غلام حسین دی طرف پیش کیتا ویندا، بآواز مقصود احمد سنجرانی، والیم نمبر 3۔ ہک لالے وچ تھی بھر ڳئی آں، میں کالو جیندے مر ڳئی آں۔ ہک لالے وچ تھی بھر ڳئی آں، میں کالو جیندے مر ڳئی آں۔ میکوں جیندے مار، میکوں جیندے مار مکائی ویندے، میݙا ڈھولا جھوک لݙائی ویندے، میݙا ڈھولا جھوک لݙائی ویندے، میݙا ڈھولا جھوک لݙائی ویندے، میݙا ڈھولا جھوک۔